هيا bon باش تكفينا البلاصة نgonfliو les jaquettes ونحطوهم هكا. ملاح كلكم en forme bien très bien. Bon اليوم راح نبداو ب l'exercice تاع le vidage du masque. نخدمو comme les débutants، بعديك نبدا نصعبها بالعقل. À chaque fois نصعب l'exercice بالعقل حتى نعديو le passage تاع وين تاع نحيو l'embout ونحيو الماسك ونلبسو le masque نفيديوه بلا l'embout. C'est ce qui compte pour moi، هذا هو اللي يهمني انا، هذا هو اللي يهمني في l'exercice. كي نكملوا نلقاكم كل ملاح في l'exercice هذا نattaquiو stabilisation pour gagner du temps باش من بعد يكفينا الوقت لل sauvetage، يكفينا الوقت لل sauvetage. بصح شي ماذا بينا نعمل les exercices تاع ال sauvetage اكثر من l'exercice البديهي هذا. بديهي pour moi بديهي، je sais pas انتم on va voir. وين شوية ناقص on s'en fout دوكا في الماء نشوفوا. Bon اللي عنده صعوبة، اللي عنده صعوبة مثال ما عرفش ورجع détendeur وتخم وطلع، الحل وشي هو؟ ما حبش، رجعت له détendeur ما حبش، يخرج قال لي نطلع dégager الهواء ويخرج. Attention كي يطلع واش يدير؟ Dégager الهواء. Supposons واحد bloqua la respiration طلع، c'est la surpression pulmonaire. Attention ماهيش لعبه. Est-ce que متفقين؟ كي نهودو كي نقعد genoux قبلوني كل لازم تشوفوني. كي نقول لكم انا نعمل exercice وانتم ربعوا يديكم ربعوا يديكم، مش انا نحي ال vidage masque وانتم تنحيو معايا en même temps، لا انا نعمل l'exercice en premier lieu بعدين كنعطيكم ليكم انتم. C'est quoi ça؟ OK. لا. OK. Vous êtes prêts؟ هادي ça va؟ هادي vous êtes prêts؟ Oui je suis prêt. تفضل اعمل l'exercice معايا؟ Est-ce que مفهوم؟ ما كاينش سؤال؟ تفضلوا. Stabilisation شنو هو stabilisation؟ توازن. هاي stabilisation. D'accord؟ Allez توكلوا على ربي. En avant, en avant. هاي توكلوا على ربي. هذا انا اخويا عرفني يا شيخ. براسك براسك. كبير صغير. نبلوكي la respiration وننفخ ال gilet، ننفخ ال gilet، ننفخ ال gilet، hop نطلع. كي نطلع نحبس من النفخان. عندك ترجع. وش يصير؟ لا، ما تقيسش la purge خلاص. انجليزي يا شيخ. Alors فهمتوا لي انا، الله يستركم، parce que كي تهضروا معايا ما تفهمونيش. Très bien. Alors, qu'est-ce qui se passe? Les poumons ils sont pleins d'air. Les poumons معمرين بالهواء. نقوم la jaquette، طلعت، نحي يدي من la jaquette، وش يصير من بعد؟ نطلع، كيما ما نهبطش نربع يدي، بف نفرغ les poumons تاعي. واش ندير؟ نهود، نجبد، نطلع، نطيش، نهود، نجبد، نطلع. وكيما ما نطلع ما نهبط، شنو ندير؟ رجلي في les poumons، لا direct ما نحطش بيسو، نولي نعمل لك. يا شيخ، انا درت، انا دي عمرت وما حبش نطلع. قلت لي la jaquette. هو هضرها. C'est bon. انا ما تمسش صاحبي. Est-ce que فهمتيني؟ كي طالع تنفخ. ماشي جاكيت. Allez, Hamada, clou. قلت لكم الكل صح ولا لا؟ Alors il suffit une bonne technique، واحد يصنت ويشوف يتعلمها بسهولة، تولي لعبة.